الرحمن الرحيم. يا أمة محمد، يا شباب أمة محمد، دير الزور تستغيث، الأطفال يستغيثون. 10 قتلى من الأطفال من 3 ساعات لم نستطيع إخراجهم. قربان الموت، قربان الأسد، تحتضر الأرواح في مدينة دير الزور. وين النخوة؟ وين الأمة؟ وين الإسلام؟ إحنا بنات أمة محمد، نساء أمة محمد تستغيث، بنات أمة محمد تستغيث. وينكم؟ وينكم يا أهل النخوة؟ وينكم يا أهل القرى؟ يا شباب أمة محمد بكل مكان، نحن نستغيث يا الله، نحن نستغيث، فهل لنا من مغيث؟ لا تردون على الحكام العرب، كلهم خونة، كلهم باعونا. احنا بنات أمة محمد، أعراض بنات أمة محمد يستغيثون. يا غياث المستغيثين أغثنا يا الله. فعاليات بسيطة ما قدرنا ننقذ 10 أطفال تحت الأنقاض، ما قدرنا ننقذ. شوفوا كل هالشباب، نخيرة ما بي عندنا شباب، بس نريد ناس تعيننا، نريد مال، نريد سلاح، نريد معونات يكفي. بيتهمنا، بيتهمنا، استحوا على حالكم، استحوا على شرفكم يا حكام العرب. بنات أمة محمد تنتهك أعراضهم، حسبنا الله ونعم الوكيل. تنحر النساء والأطفال بالشوارع، ينحرون الشباب بالشوارع. الشيعة اجوا، الحرس الثوري اجى على الدير. وينكم؟ وينكم؟ وينكم يا أهل القرى؟ يا قاعدين تخزنون الأسلحة، وينكم؟ ايمتى تبعثوا لنا السلاح؟ ايمتى؟ شكون تستنون؟ شكون تستنون؟ تشوفونا مجردات بالشوارع، تشوفونا بينتهكون أعراضنا. لأمت؟ لأمت هذا السكوت؟ حرام عليكم، حرام عليكم. قتلى بالمئات والجرحى بالمئات وما في كادر طبي. والله العظيم يا أطباء دير الزور راح تتحاسبون، أقسم بالله راح تتحاسبون، والله العظيم راح نعلقكم قبل بشار وأزلامه. أقسم بالله العظيم أسماءكم مسجلة والتاريخ مسجل والكل يشهد عليكم. حسبي الله ونعم الوكيل عليكم، حسبي الله ونعم الوكيل عليكم يا حكام العرب. يا عيب الشوم عليكم، ما بيكم نخوة ولا بيكم حمية ولا بيكم يقول لا واحد لا إله